يار ڪاڏي ويو؟ نڪري ئي ڪونه ٿو گهران. همراهه نڪرڻو آ، اچ ڀلا. سلام عليڪم. وعليڪم سلام. ها بو، ڪهڙا حال آهن؟ کيلو پيا. ڪاٿي آ؟ جي ها. ڇا ڇا؟ هي کپائي کپائي ٿو ڇا؟ گڏ؟ ها. ها، ڇا ٿو پٽ؟ مان چيو کپائيندي، مان موٽر سائيڪل کپايو آ عمران خان جو دورا تيل مهانگو ٿي ويو آ، هاڻي گڏهه جو شوق آ، گڏهه وٺڻو آ. گڏهه وٺندين؟ ها. ها کڻ، ڪاهي وڃ. گهڻي ۾ ڏيندين؟ لک روپيا ڏي. ها؟ ها ها. ائين کپائين ٿو ڇا؟ انهي جي ڪري ته مان گاڏي کپايو آ، تيل مهانگو هيو. پٽ تيل ته تون روز 200 300 ڀريندين نه تيل تي مفت ۾ گڏهه ائين ڪچرو وچرو چرندو چڙهي گهمندو ات. نه يار، آخري ريٽ ٻڌاء يار. مان آخري هل 90,000 ڏي. نه يار، اي گڏهه وا گهمان. 90,000 صحيح اٿئي. نه يار، اهو صحيح نه آهي. ولا بس ڪي ڏئي توکي. اڙي ماڻهو اڇا آهن يار، قسم بيٺو آهيان دوست انتظار ۾، ماڻهو سمجهندا گڏهه ٿو کپائي. عجيب قسم جا ماڻهو آهن يار. اڙي بابا اچ يار، هيڏي دير ڪرائي ڇڏي، نڪرڻو آ. کپائي ٿو ڇا؟ گڏ؟ ها ها، نه باقي پاڻ کپائيندو ڇا؟ هي گڏ کپائي ٿو ڇا؟ وٺندو؟ ها، پڙي تي وڃان پيو مان به، مانکي وٺڻو هو گڏ، تون کپائين ٿو نه؟ لاهور مان ته نه آهيو توهان؟ بهرحال جاٿي به آهيون يار. لاهور جي ماڻهن کي گڏهو کپندو آهي. ها مان مطلب کائيندا آهن. ها اڙي بابا، گڏهه گاڏي ۾ هلائيندومانس، چنڊرا ماڻهو کائينداسين، اسان مسلمان آهيون، حرام کائين. اڇا. گهڻي جو آهي؟ يار آهي ته لک روپيو، 90,000 ڏي تون. پاڻ 50,000 لهين ٿو. پاڻ ته هاڻي گڏهه جي ويليو وڌيڪ آهي، پيٽرول مهانگو ٿي ويو آهي. ها اهو ته سمجهان ته مان به تڏهن ته وٺان ٿو نه روزگار گڏهه گاڏي. هاڻي هي ويچارو جهڪيو پيو آهي، ساهه کان مري ٿو، ان جو لک روپيو. يار هي ته ويچارو هيئن ڏس نه، هاڻي شهر جو گڏهه ائين ئي هوندو آهي. ڏيڻو اٿي نه ٿي. ڳوٺ جو گڏهه ڏٺو اٿئي؟ توکي ڏيڻو آهي نه؟ بابا تون هل 80 ڏي، 80 ڏي. هڪ مار پوء مينهن ٿو وڪڻي جا. ڪيترا ڏيندين؟ 1200 وٺيس. 1200؟ ها ڇو؟ مان ٿو ڏيان، هي ڪمزور آهي ڇا ڀلا، هون ڇا ڪندس، مري ويندو هون. 1200 جي هن کل. کل مان ڇا ڪندومانس؟ چمڙو هن جو اهڙو زبردست رهندو، پرس ورس ٺهي ٿي. نه منهنجي بوٽن جي ڪمپني آهي، مان هاڻي هن چمڙو وٺي، اڙي مان گڏهه گاڏي ۾ هلائيندم، روزگار ڪندم، 1200 چڱا ٿي ڀلا. گهڻا وٺندي آخري ٻڌاء تون. 5000 ڏي هل کڻ. وڏا آهن يار. ها ڳالهه ڪر، رات ڪر، گهڻو آخري ڳالهه ڪر، بس ڏيڻو ٿي نه؟ بابا هاڻي تون جي. مانکي وٺڻو آهي، توکي ڏيڻو آهي. ها ڏي، ڪيترا اٿئي پئسا؟ ڏسان ٿي. 1000 رپيو آهي ايماندار. ڪاهي وڃ، ڪاهي وڃ. ها؟ ها ها ڪاهي وڃ. رسو کڻي اچان، مان گهر هتي بيهه. ها ٺيڪ آ يار، واهه واهه، بيٺي بيٺي 1000 اچي ويو، چڱو ٿيو دوست ليٽ ٿيو آ. عمران خان جي گورنمينٽ واهه جي آ، قسم سان اسان جهڙي ماڻهن کي فائدو ئي فائدو آ. بيٺي بيٺي گڏ هليو ويو. هو ڳالهه ڪال هڪڙي ڳالهه نه ٻڌائي مان توکي. مان يار انهي تي بيٺو هوم، تو وٽ آيو هوم، ٻڌئي، پوء هڪڙو همراهه ائين گذري پيو، ٻه ٽي آيا اچن، يار گڏهه گهڻي کپائيندين، گڏهه کڻي هڪڙي کي وري مان ائين هڻي ڇڏيو 1000 رپئي ۾ گڏهه. ها ٻڌئي، بس ائين مڙئي ٿي وئي ڏهاڙي، ٺهي وئي. چڪن ڪڙهائي وائيٽ ۾ کاڌي سائين. جيڪا ان ڏيکاري ها، اهو انهي مان ته هئي. مار 1000. ٻڌئي، بس اهو سين هو، مزو اچي ويو. باقي تائين ڪٿي ڏٺو آهي يار؟ هي آهي ڳالهه ته ٻڌو. ها ها. تون اڙي اگر هتي گهٽي ۾ بيٺو آهين، مان اچان پيو، توکي وئي تو گڏهه بيٺو آهي پويان، مون کي گڏهه ڏنو 1000 ۾، اهو آهي نه؟ او خير ته يار مون ڏٺل لڳي ٿو. ادا هڪڙو منٽ تون بيهه ادا. نه نه، ڇا مسئلو آ؟ خير ته. ڇو، ڇا جي ڪري ٺڳي؟ هٿ ته ڪڍ. هٿ ڪيئن ڪڍان؟ مون کي تو اهڙي ٺڳي ڪئي. هٿ ڪڍ، هٿ ڪڍ. ابا تون ڇڏ نه، اسان جو مسئلو آ. مسئلو آ ته حل ٿيندو، آخر مسئلو ڪهڙو آ؟ ڳالهه ٻڌ صحيح. بابا ڳالهايون ٿا نه، شرافت سان ڳالهايون، صحيح صحيح. اچڻ تي گري پاڻ خير. ڳالهه ٻڌ نه ڀائو، مان اچان پيو هتو رستي سان، گهٽي مان اچان پيو. آهستي ڳالهاء، تڪڙ. آهستي ڇو ڳالهايان؟ مان سان هن ٺڳي ڪئي آ. آهستي سڪون ۾ ها. ها ٿيو، مسئلو ڇا آهي ٻڌاء ته سهي، مان تو ڏٺو ئي ڪونهي پهريون دفعو ڏٺو. چپ ڪر، مان ته چوان تڪڙ. ادا ڳالهه اها آهي ڀاء، مان اچان پيو گهٽي مان، هي بيٺو هيو، هي گڏهه جهلي بيٺو هيو رستي ۾، مان جيڪو آهي سو وڃان پيو گڏهه وٺڻ، هن کان پڇيم، مان چيو ادا گڏهه وڪڻندين؟ چيائين ها وڪڻندم. پهريون ته لک روپيو رقم ٻڌائين، گڏهه جو نمونو اهڙو بيماري ۾ مري پيو، پوء آخر هڻندي هڻندي 1000 ۾ مان کي ڏنائين. هي ڏس، لک واري شيء 1000 ۾ ڪير کپائيندو آ؟ چريو ماڻهو يار. نه هي بادشاهه ماڻهو آ توهان. هي پهرين ڳالهه، هي ته بينڪ ۾ آ، هي گڏهه ڇا ڪندو؟ ڇا آهي؟ هي بينڪ ۾ مئنيجر آ، هي لون اپلائر آ. اڙي ڇڏ ادا، گڏهه وڪڻندي مان کي ڏنو اٿئي. گڏهه مان پاڻ کان لون ورتو آ بينڪ جو، چوت ماڻهو ڇا چيو اٿئي؟ صحيح ٻڌاء ڙي، تون آهين نه. ٿورو ويجهو ته وڃ نه ته برابر ٿي ڳالهاء. دنيا ۾ هڪ شڪل جا ست قسم جا ماڻهو آهن. نه نه تون آ. پنجين قسم جي ماڻهو سان مليو آهين. مان نه ڇڏندومانس، مان پوليس حوالي ڪندومانس. هڪڙو مسئلو ته حل نه، مسئلو ڇا آهي؟ مسئلو ڇا آهي؟ نه پوء مڃي چوي اهو اهو. مان ته نه هوس. مان مان هوس ئي ڪونه. مان پوليس ائين نه مڙندو تان. ڳالهه ٻڌ، ڦاسي وياسين، آهي ته اهو ساڳيو ئي. مڃي ٿو؟ مڃي ٿو ڪيان فون. ٻڌ ٻڌ ڪيون ٿا. مڃي ٿو؟ ڦاسي آ جي. معنيٰ مڃي ٿو نه؟ اڙي بابا ڪيون صبر. يار مسئلو تون حل ڪيون ٿا ٺيڪ آ. اوڏي مهل ڏس نه. ٻڌ ٻڌ 1000 تڪ ملي ٿو بس نه. نه صحيح 1000 ڇو؟ باقي 1000 ۾ ته 30,000 رپيا مان کي ڏي 30,000. 30 وياجي آ. 30,000 وياجي نه آهيان ڏس. باقي هن مون کي 1000 ۾ گهر مڃي ٿو نه؟ ڇا ٿو مڃان؟ پهريون مڃ ته تون آهين نه. يار هل تون 1000 رپيا توکي ڏيون ٿا نه. 1000 ملي ٿو. هاڻي آيا جي پٽي تي. وٺو نه جان ڇڏائي. ڏس نه ٻيا ماڻهو ڏس ته هروڀرو کلندو. هاڻي آرام سان ڳالهايون ٿا مسئلو حل ڪيو. هاڻي معنيٰ 1000 رپيو هن مون کان ورتو. گڏهه مان کي ڏنائين. هن کي چمڙي جي بيماري مري پيو صفا ڳري پيو. پهريون کڻي ويومانس ڊاڪٽر ڏي. اڙي چمڙي جي بيماري ڳئون آ گڏهه آ. اي بابا چمڙو ناهي ڇا گڏهه کي. گڏهه کي ڪڏهن چمڙي جي بيماري. ڳالهه ڳالهه ته ڪر پئي يار. پوء ڇو ٿو وچ ۾ ڳالهائين. ڳئون آ گڏهه. 1000 ۾ گڏهه ته 1000 تڪ ملي ٿو نه پئي ڳالهه ختم. نه 1000 نه 3000. 3000 ڇا جا چريا ماڻهو. ٻڌايان ٿو نه ته اتي ان ڏينهن 5000 مون کان ڊاڪٽر ورتا ان کي انجيڪشن هڻايون مان ان کي سوئي هڻائي ان کي سيرپ وٺي ڏنا ان کي کنگهه به هئي. پوء گڏهه کي کنگهه. اڙي بچا ته ساهه وارو نه آهي شيء اها ساهه نه آهي ان کي. گڏهه کي کنگهه توهان ٻڌي آهي ڪڏهن؟ نه. پوء ان کان علاوه وري مان ان کي گهر کڻي ويم ان کي کاڌا کارايا ان جي خوراڪ ڪئي ڪجهه وڃي چڱڙو ٿيو مان ان کي گڏهه گاڏي ۾ هلائڻ شروع ڪيو هڪ ڏينهن ۾ گڏهه گاڏي هلايومانس ٻئي ڏينهن مري ويو. اهو ڏوهه هن جو آهي نه گڏهه گاڏي ۾ هلائي جو. باقي ڇا کان ورتو هو؟ نه مان ڊانس ڪرائڻ کان ورتو هو. نه توکي چيائين گڏهه گاڏي ۾ هلائي. اڙي ورتو ئي مان روزي لاء هيو نه گڏهه گاڏي ۾ هلائڻ لاء ورتو هو نه مان. هن چيو ته هر مان هڪ آيو هيو. گڏهه اهو ماڻهو وٺندا آهن ته ماڻهو. توهان نه سمجهندو ائين مان پوليس ڏي فون. پوليس کي ڇڏ مان مسئلو حل ڪيون ٿا يار تون ڇڏ. ڪڏهن ڪيو ٿا مسئلو حل 3000 آهي نه سائين. هاڻي ڳالهه ٻڌ ڇڏ نه ڀلا تو ڏيان ٿو نه 1000 رپيا. نه 1000 نه 30 3000 توهان جي مرضي نه ته مان پوليس گهرايان ٿو. اٿئي تو وٽ آهن 30 پوليس ٿي اچي يار 30 اٿئي. نه نه ڪڍ نه يار 30 ڪڍ. هڪڙو منٽ هڪڙو منٽ هڪڙو منٽ هاڻي مان توکي هڪڙو ٻيو ڪم ٿو ڪيان توهان جيڪو آهي نه هونء نه سمجهندو ان ڳالهه کي چوندا آهن چي صبر سوٽو ساڻ هجي ته گڏهه ڪوئي نه ڪري اهو گڏهه ته مري ويو. هاڻي تان تون سر سر هيڏي ابا ٿورو پير ته لاء ٿورو لاء بس ڪرو مان موٽر سائيڪل ڪاهي ٿو وڃان پنهنجا پئسا ڏئي ڪري پوء جيڪو آ سو اچي ڪري موٽر سائيڪل ڪاهي وڃانء. اڙي موٽر ته گڏهه ۾ موٽر سائيڪل ڪير کڻي يار. مان 3000 ائين خرچ ڪيا هاڻي توکي خبر پوندي نه موٽر سائيڪل مان جهلندو مان ته تون ڏيندين موٽر سائيڪل نه ڏس نه ٿيندو ڪجهه به. اڙي بابا ائين نه ڪر ادا پر ٿي يار ادا او ڀاء ادا بابا تون هاڻي مان سان ٺڳي ڪئي آهي مان سان چڱائي ڪئي آهي 1000 ۾ گڏهه ڏني بيمار. اڙي بابا به يار اهڙا قصا ڪم ڪرين ٿو بادشاهه ماڻهو آ. يار گڏهه گڏهه ۾ موٽر سائيڪل ڪير ڪهيندو آهي يار. هاڻي گڏهه ۾ ڏسين ته وڏو مسئلو ٿي ويو نه. يار گڏهه پرا گڏهه ٿو کپائين. چلو چڱو ٿيو ڀلا وئي موٽر سائيڪل خبر ڇو؟ ڇو؟ پيٽرول مهانگو لڳو ويو.